میں شکر گزار ہاں اپݨے بھراویں دوستیں دا، خصوصاً ساݙے بہاولپور توں آئے مہمان عزت مآب جناب مخدوم سید غیور بخاری صاحب نال ڄام آفتاب صاحب جیڑھے پی ایچ ڈی سکالر ہن، ساݙے علاقے تشریف گھن آئے۔ اللہ انہاں کوں سلامت رکھے، شکریہ۔ میں عرض کریساں مخدوم شاہ صاحب کنے، غیور بخاری صاحب کنے، کجھ ساکوں اپݨا کلام عطا کرن۔ بسم اللہ سئیں۔ میں ہک تاں سئیں خادم ہاں۔ مہربانی۔ تے باقی سئیں دی محبت، ایں میری 2025 اچ آوݨ والی کتاب کربلا عشق دا مقدر ہے وچوں بہت خوب۔ کجھ شعر تہاݙی خدمت اچ گوش گزار کرینداں۔ بسم اللہ سئیں۔ کہ میں لفظ حسن دے متھڑے توں پیش چاتن تاں۔ واہ واہ، واہ واہ۔ میں لفظ حسن دے متھڑے توں پیش چاتم۔ چاتم تاں، اے یاد اے جو حسن حسن عین تھی سڳدے۔ ہاں، واہ واہ، حسن۔ اے یاد اے جو حسن حسن عین تھی سڳدے۔ حسین لفظ تے او پیش رکھ تے سوچے وی۔ ٹھیک ہے۔ حسین لفظ تے او پیش، حسن والا پیش۔ ٹھیک ہے۔ او پیش رکھ تے سوچے وی، حسین صرف جہان اچ حسین تھی سڳدے۔ ہاں، جہان اچ حسین تھی سڳدے۔ کہ اڄ وی سانگ توں سݙ جے آیا، حاضر ڳل تھی ویسی۔ ڳل تھی ویسی۔ اڄ وی سانگ توں سݙ جے آیا، حاضر ڳل تھی ویسی۔ واہ۔ کہیں ظالم کوں حق تے آکھیو، بھوئیں کربل تھی ویسی۔ ہائے، بھوئیں کربل تھی۔ میں وی جے تاریخ دے سچ کوں ملاں وانگ لکایوم۔ میں وی جے تاریخ دے سچ کوں ملاں وانگ لکایوم، سچ دی ڳول اچ اڄ دا بندہ رلدیں شل تھی ویسی۔ ہاں، رلدیں شل تھی ویسی۔ جئیں تلوار دے ݙر توں پڑھیا کلمہ کملے لوکو۔ جئیں تلوار دے ݙر توں پڑھیا کلمہ کملے لوکو، آہا۔ بے عیبیں دے عیب ڳولیندیں او پاڳل تھی ویسی۔ او پاڳل تھی ویسی۔ بھانویں او کعبے وچ مرے، رب کوں سجدے ݙیندیں۔ سجدے۔ بھانویں او کعبے وچ مرے، رب کوں سجدے ݙیندیں۔ بغض علی جے من وچ ہویوس، بھا دا ٻل تھی ویسی۔ ہاں ہاں، بھا دا ٻل تھی ویسی۔ بغض علی جے من وچ ہویوس، بھا دا ٻل تھی ویسی۔ رزق حلال دے تھوڑے پیسیں نال توں وقت نبھاویں۔ بے شک۔ رزق حلال دے تھوڑے پیسیں نال توں وقت نبھاویں۔ تیݙے جسم دا میلا دسا پھل مخمل تھی ویسی۔ ہاں، میلا دسا، واہ واہ واہ۔ تیݙے جسم دا میلا دسا پھل مخمل تھی ویسی۔ سبحان اللہ، سچ ہے۔ کہ رب کوں کیوں تکلیف میں ݙیواں، چھوٹے موٹے کم لو۔ رب کوں۔ رب کوں کیوں تکلیف میں ݙیواں، چھوٹے موٹے کم لو۔ صرف علی کوں سݙ چا ماراں، مشکل حل تھی ویسی۔ ہاں، مشکل کشا، واہ واہ واہ۔ جیکر عشق کوں علم دی تݙ تے پرکھݨ دا تیں سوچا۔ جیکر عشق کوں علم دی تݙ تے پرکھݨ دا تیں سوچا، دل دی وستی بر تھی ویسی، سینہ تھل تھی ویسی۔ ہائے ہائے، سینہ تھل تھی ویسی۔ اڄ غیور بخاری جھیں کوں آکھ توں کافر مشرک۔ اڄ غیور بخاری جھیں کوں آکھ توں کافر مشرک، اساں کون ہیں کیا ہیں سوہݨا، فیصلہ کل تھی ویسی۔ ہاں، فیصلہ کل تھی ویسی۔ اڄ وی سانگ توں سݙ جے آیا، حاضر ڳل تھی ویسی۔ سبحان اللہ۔ کہیں ظالم کوں حق تے آکھیو، بھوئیں کربل تھی ویسی۔ زندہ، ماشاءاللہ، بہت شکریہ جی، ماشاءاللہ۔